سڀني جو خالق سڀني جو مالڪ، آهي هميشه هڪ الله. سڀني جو خالق سڀني جو مالڪ، آهي هميشه هڪ الله. سڀني جو سرور سڀني پيغمبر، احمد پاڪ رسول الله. سڀني جو خالق سڀني جو مالڪ، عرش و سما کان تحت ثريٰ تائين، آهي هميشه هڪ الله. روز ازل کان روز جزا تائين، آهي هميشه هڪ الله. عرض و سما کان تحت ثريٰ تائين، آهي هميشه هڪ الله. روز ازل کان روز جزا تائين، آهي هميشه هڪ الله. ڪنت نبيا دار بقا تائين، ڪنت نبيا دار بقا تائين، احمد پاڪ رسول الله. سڀني جو خالق سڀني جو مالڪ، آهي هميشه هڪ الله. سڀني جو سرور سڀني پيغمبر، احمد پاڪ رسول الله. سڀني جو خالق سڀني جو مالڪ، هيٺ مٿي ۽ مشرق مغرب، آهي هميشه هڪ الله. هيٺ مٿي ۽ مشرق مغرب، آهي هميشه هڪ الله. شمال جنوب عرب و عجم، آهي هميشه هڪ الله. ڄايو مڪي ۾ رهي پيو يثرب، ڄايو مڪي ۾ رهي پيو يثرب، احمد پاڪ رسول الله. سڀني جو خالق سڀني جو مالڪ، آهي هميشه هڪ الله. سڀني جو سرور سڀني پيغمبر، احمد پاڪ رسول الله. سڀني جو خالق سڀني جو مالڪ، جنهن جي هٿ ۾ قسمت قدرت، آهي هميشه هڪ الله. جنهن جي هٿ ۾ قسمت قدرت، آهي هميشه هڪ الله. جنهن جي هٿ ۾ عزت ذلت، آهي هميشه هڪ الله. جنهن جي هٿ ۾ عزت ذلت، آهي هميشه هڪ الله. هر دو جهان ۾ جنهن جي شفقت، هر دو جهان ۾ جنهن جي شفقت، احمد پاڪ رسول الله، احمد پاڪ رسول الله. سڀني جو خالق سڀني جو مالڪ، آهي هميشه هڪ الله. سڀني جو سرور سڀني پيغمبر، احمد پاڪ رسول الله. سڀني جو خالق سڀني جو مالڪ، رزق رسائيندڙ ملڪ هلائيندڙ، آهي هميشه هڪ الله. موت چکائيندڙ وري جياريندڙ، آهي هميشه هڪ الله. باب کولائيندڙ بهشت ڏيکاريندڙ، باب کولائيندڙ بهشت ڏيکاريندڙ، احمد پاڪ رسول الله، احمد پاڪ رسول الله. سڀني جو خالق سڀني جو مالڪ، آهي هميشه هڪ الله. سڀني جو سرور سڀني پيغمبر، احمد پاڪ رسول الله. سڀني جو خالق سڀني جو مالڪ، حاضر ناظر هر جا هر دم، آهي هميشه هڪ الله. حاضر ناظر هر جا هر دم، آهي هميشه هڪ الله. سلطان سڀ کان اعليٰ عالم، آهي هميشه هڪ الله، سلطان سڀ کان اعليٰ عالم، آهي هميشه هڪ الله، علم عطا ٿيو جنهن کي اعظم، علم عطا ٿيو جنهن کي اعظم، احمد پاڪ رسول الله، سڀني جو خالق سڀني جو مالڪ، آهي هميشه هڪ الله، سڀني جو سرور سڀني پيغمبر، احمد پاڪ رسول الله، سڀني جو خالق سڀني جو مالڪ.